السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ اگاں شما انگت تک منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ را سبسکرائب بکن ئے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجن ئے، اے بالکل فری ایں۔ مرچی شمے واستہ ما آرتاں زردیں سوٹانی یک بلائیں کلیکشنے، وڑ وڑیں ڈیزائناں، تو ویڈیو را اینڈ تک لازمی بچارے اور منی ویڈیو لائک اور شیئر بکنے۔ اگاں ما دوچانی ہبر بکنی تو دوچی ایں گد کہ منا دوست بی، آ زیادہ تر سافٹ کلرزانی سرا دوست بی، لیکن زرد یک انچیں کلریں کہ آئی سرا ہرچ نمونے دوچ وش لگی اور زردے بھی بازیں قسماں، جیسے کہ یکے ہلکا زردیں، یکے زیادہ زردیں، یکے زیادہ برائٹ ایں، یکے زیادہ لائٹ ایں، ہمے قسمیں بازیں یلو آں، یکے کمو اورنج شیڈ ءِ توکا ایں۔ بہرحال، ما وتی ویڈیوانی توکا بارہا ذکر کتاں کہ دوچ زردے سرا سک وش لگی، سک کپی دوچ آئی سرا۔ جیسے کہ اگاں مزنیں مزنیں دوچ آں، آئینی واستہ مارا لوٹی کہ ما ہلکیں کلر گدانی سرا بدوچائینے۔ وجہ ہمیشیں کہ پدا دوچ سک واضح بنتیں، صاف گندگ کایاں دور چہ۔ تیزیں رنگے گدانی سرا ما زیادہ تر کسانیں دوچ دوچائینتا۔ اے زردا بچارے، اے امبے زردیں، لیکن اے سک وش لگی، دوچ ایشی سرا سک وش لگگیا۔ نوں شمارا یک کارے کنگی کہ جو ہبر من شمے گونا شیئر کتا، جو منی ایکسپیرینس بوتا کہ مزنیں دوچانا ما ہلکا رنگے گدے سرا بدوچائینے گڑا زیادہ وش لگی، او کسانیں دوچانا ما تیزیں رنگے گدانی سرا بدوچائینے گڑا وش لگیتیں۔ اے تجربہ ءَ ضرور ٹرائی بکنے۔ ویسے بھی ہر یکے کہ سورے گد بنتیں، آئی توکا کسانیں دوچ ہم مان بنتیں، گڑا اے حساب ءَ چہ شما گدانی وتی کلیکشن ءَ انچو بکنے کہ گونڈیں دوچانا تیزیں رنگیں گدانی سرا بدوچائینے۔ مزنیں دوچانا ہلکا رنگانی سرا، جیسے ہلکا زرد بو، ہلکا لیمبو کلر بو، ہلکا دگہ بھی بازیں ہلکا کلراں، جیسے کہ اسپیت بو، ایشانی سرا بدوچائینے۔ انشاءاللہ شمے گدانی جلوہ دگنا بیتیں۔ شمارا خوش بوگ لوٹی کہ شما یک انچیں گوارے ملتا جو شمارا شمے ہرچ گدے باریا شریں شریں مشورہ دنتیں۔ منی مثال ہمائیں کہ دگہ کسی تعریف نہ کو و ما وتی وتی تعریف کنگا اوں۔ بہرحال، اے ہبر و واقعی منگ ئیگے کہ ما شمارا باز شریں شریں ایڈوائس دئیں جو ما وتی پرسنل ایکسپیرینس ءَ چہ سمجھتا۔ ایشی علاوہ بھی باز شریں شریں ڈیزائن آں، ویڈیو اینڈ تک لازمی بچارے، لیکن آئی چہ ساری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ منی واسطہ دوستی و محبت ایں۔ ما شمے سک زیادہ منت واروں کہ شما منا انچو زیادہ سپورٹ کتا۔ منا انچو تک رسینتا و دیما ہم منا امید ایں کہ شما منا انچوئی سپورٹ کنے، منی ویڈیوزانا زیادہ سے زیادہ شیئر بکنے۔ و اگہ کوئی ہبرے شمارا جست کنگی بیتے، شما منا کمنٹ سیکشن توکا جست کت کنے۔ و گدانی آن لائن آرڈر کنگے طریقے توکا اگہ کسی را انگت تک بھی کنفیوژن ایں تو ما کنفیوژن کلیئر کنی۔ شما منا جب انسٹا یا میسج کنے گدانی زورگ ءِ واسطہ، گڑا اودا صرف ما شمارا یک نمبرے شیئر کنی، آ نمبر سرا شمارا کانٹیکٹ کنگی ایں، پدا دیمے کار ہما مردمے گیں جو شمے گوما گدانی فوٹو نا شیئر کا اور سجیں ڈیٹیل نا شمارا دنتیں۔ گڑا ہر یکے را کہ گدانی پرائز چیز سمجھا کاینت، آئینی کہ وارا کپی یا وتی واسطہ لوٹائینگ لوٹاں، گڑا ہمودا ہی آرڈر پلیس کناں۔ دیمے ذمہ داری اور دیمے ڈیلنگ آئینی سرا ایں۔ من بچا انوالو نہ اوں۔ تو مرچی ویڈیو واسطہ ہمچو کافی ایں۔ باندا ملیں ایک نوکی ویڈیو گونا۔ اللہ حافظ۔